دڙو ۾ عوامي تحريڪ جي سينيئر اڳواڻ گل حسن عرف ماما عارب ڪيڙاني جي چاليهي جو جلسو عام. ڊجيٽل آدمشماري بابت پيپلز پارٽي جي آل پارٽيز ڪانفرنس رد ڪندي سي سي آء مان آدمشماري کي روڪرائڻ جو ٺهراء پاس. ان موقعي تي مرڪزي صدر عوامي تحريڪ لال جروار چيو ته گل حسن عرف ماما عارب ڪيڙاني سموري حياتي مظلومن جي حقن لاء جدوجهد ڪندي گذاري. ڊجيٽل آدمشماري ذريعي سنڌين کي اقليت ۾ تبديل ڪرڻ واري منصوبي ۾ پيپلز پارٽي برابر جي شريڪ آهي. ڊجيٽل آدمشماري جو عمل روڪي سنڌ ۾ آباد غير ملڪين کي سندن وطن واپس موڪليو وڃي. وفاق سنڌ سان ماٽيلي ماء وارو سلوڪ بند ڪري. ايم ڪيو ايم جي فرمائش واري ڊجيٽل آدمشماري ڪنهن به صورت ۾ قبول نه ڪبي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.